کراچی منڈی ونڄݨ آلے جیڑھے لوک ہن، انہیں کوں رستے اچ پولیس آلے لٹݨ کھڑ ویندن۔ سندھ پولیس دی کوئی چوکی، کوئی ایجھا پولیس اہلکار نی جیڑھا انہیں کنے بھتہ نہ گھندا ہووے۔ تے کافی دوست جیڑھے ہن میسج کیتی پن، کال کیتی پن کہ بھائی ڳالھ ہے کہ اساں سال سال محنت کریندوں، اپݨے جانور پلیندوں، اوندے بعد لکھاں روپے بھریندوں، بھر تے ٹرالے اچ مال جیڑھے ٹائم اساں پنجاب کنے روانہ تھی سندھ دی طرف ویندوں تاں اساکوں جیڑھا ہے سندھ دی ہک سپاہی جو ہے اوہو ہی اساکوں روڈ دے اتے روک رہے، 2، 2، 3، 3 گھنٹے کھڑا کر ݙیندے۔ ہک تاں ساݙے جانور ہوندن، ساہدار ہن، ساݙے نال ہوندن، گھنٹے دے سفراں کر کر تے او ہوندن۔ اوندے بعد جیڑھا جیڑھے ٹائم اساں انہیں کوں اپݨا جھڳڑا کرݨ دے بعد 1000، 500 روپے فی جانور اسیں کنے وصول کر تے بعد اچ ونڄ اساکوں چھڑیندن۔ ہر چوکی تے ہر کوئی وی پولیس اہلکار ہے، اتھاں اساکوں روک تے اساکوں ذلیل کیتا ویندے۔ میں سندھ حکومت کوں گزارش کریساں کہ خدارا اے غریب لوک ہن، سال سال محنت کریندن، محنت کر تے جانور پلیندن، اوندے بعد کراچی جیڑھے ٹائم روانہ تھیندن، تہاکوں شرم آوݨا چاہیدا ہے، تساں ہن غریبیں کوں لٹݨ شروع کر ݙیندو۔ اے جیڑھا ہے ادھار تے جانور گھن کراہیں اپݨا ہی کوشش چ ہوندن جو شاید اساکوں 5000 یا 8000 اساکوں روزی لبھسے، لیکن 5، 8000 دے پچھوں اے بیچارے ذلیل تھی تھی تے کراچی جیڑھا انہیں کوں 5000، 8000 بچݨ والا ہوندے، اوہو ہی تساں گھن گھندو۔ میں حکومت کوں گزارش کریساں کہ ہنیں دے خلاف جیڑھا پولیس اہلکار ہنیں کوں بھتہ گھندن، ہنیں دے خلاف سخت کنے سخت قانونی کارروائی کیتا ونڄے اور ہنیں کوں انصاف فراہم کیتا ونڄے جی۔